تے میں ذرا نا کل ٻہوں زیادہ پریشان ہامی، ولاگ نہیں پا سڳی۔ اور انہیں دوستیں دی ٻہوں شکر گزار ہاں جنہیں دوستیں میکوں حوصلہ افزائی ݙتی۔ پرائے گھر ہے پیا، کوئی ویڈیو بݨاوݨ ݙیوے یا نہ بݨاوݨ ݙیوے، تے میں بیٹے کوں نال لا کے ٻاہروں نکل آئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel Bano Live Vlog. تے میرے سب دوستیں کوں میری طرفوں جمعہ مبارک ہووے۔ تے اللہ پاک ایں جمعے دے صدقے تے اللہ پاک ہر مسلمان کوں ݙکھ مصیبتاں کولوں دور فرماوے اور پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے۔ آمین ثم آمین۔ تے بسم اللہ پڑھ کے اڄ دا کرنے آں ولاگ سٹارٹ۔ تے ماشاءاللہ ٹائم تھیندا پیا تقریباً 10 the time ہے، تقریباً اندازہ ݙسینی پیاں، میکوں پتہ کائنی، ݙیکھ موبائل۔ 11 تھیوݨ والے۔ تے 10 وڄے تک۔ تے میرا بیٹا ماشاءاللہ ول آئے گھر، تقریباً اے رات دے 9 کہ 9:30 the time ہے۔ تے میں ذرا نا کل ٻہوں زیادہ پریشان ہامی، ولاگ نہیں پا سڳی، کیونکہ میں لکھ تاں چھوڑیا کہ آخری ویڈیو ہے، تے میں ساریاں کولوں سوری کرینی ہاں۔ تے آئندہ واسطے انشاءاللہ جتنا تھی سڳسی اساں ذرا نا ویڈیو کوں اچھا کر کے بݨیسوں، جتنا تھی سڳسی۔ تے فی الحال حالی شہباز ودے تھیا، جرنی دا کوئی کم شم ݙیکھو ڳولینے ہیں، وت ݙیکھسوں اڳوں بھئی کیا حالات تھیندن زندگی تے۔ 9:30 the time ہے تقریباً ولے۔ اتھوں چڑھیے لیٹ، تقریباً اتھوں چڑھیے 10 وڄے۔ پوری ݙینہوار سفر کیتے سی تے میکوں بڑی ٹینشن ہے کہ اے رات تھی ڳئی ہے، 9 the time تھی ڳیا، حالی تک کیوں نہیں پہنچا۔ تے ایندے کولوں فون ہی کائنی کہ میں ایندے نال رابطہ کر سڳاں۔ جیڑھلے چڑھیا ہئی اتھوں فون کیتا سی کہ میں آنا پیاں۔ تے اے مزید گھر جیڑھلے ڳئے، اپݨی بیوی کوں آکھیا سی کہ تیار تھی تے اساں اتھائیں راہوݨے سے ہݨ امی کولوں۔ تے او راضی تھی ڳئی ہے، لیکن ایندی پھوپھی راضی نہیں تھیندی پئی کہ میں شادی دا خرچہ کیتے تے میں نہیں چھڑیندی چھوہر۔ تے ایں بڑی کوشش کیتی ہے اپݨی بیوی کوں سمجھاوݨ دی، لیکن بیوی کجھ نہ کجھ سمجھ ویندی ہے۔ لیکن جیڑھے ٻئے ٻئے ہن، اوندا والد صاحب ہے ہݨ چھوہر دا، تے او آہدا ہئی نہ میں اپݨی بیوی، بھیݨ، اپݨی دھی کوں اݙے نہ ونڄݨ ݙیساں۔ تے اوں نہیں آوݨ ݙتا، انہیں نہیں آوݨ ݙتا۔ لیکن اے جیڑھا نا اتھاں ڳئے، ایندی دوائی ختم تھی ڳئی ہے۔ تے ایندا علاج نہیں تھی سڳیا، جیڑھیاں دوائیاں میں گھن ݙتیاں ہن، او استعمال کریندا رہ ڳئے، ول اوندے بعد دوائی ختم تھئی ہے۔ تے ول ایندی دوائی نہیں جاری رکھی اتھاں انہیں۔ ولا ایکوں بخار نکلیے، ساری ݙینہوار بخار تڑپدا رہ ڳئے۔ اوندے باوجود کوئی نیڑے نہیں آیا، کیونکہ تساں ایں ڳالھ کوں آپ سمجھ سڳدے وے، کوئی کہیں دا کائے نہیں۔ تے مزید ایندی جیڑھی اپݨی بھیݨ ہئی پئی، آخر خون خون ہوندے، جیڑھلے اوں ݙٹھے میری بھائی دی طبیعت ٻہوں زیادہ خراب ہے، تے اوں اپݨے پیسے نال ایکوں چا کے گھن ڳئی ہے ہاسپٹل، اپݨے خاوند کوں نال لا کے، تے ایندی دوائی اتھائیں کروائی سی، ولا ٹیسٹ وغیرہ تھئن، دوبارہ کیتے نے ٹیسٹ، جیویں اتھاں ہے رپورٹ اتھاں وی ایویں آئی ہے۔ ول اوندے باوجود ایں دوائی گھدی ہے، ایکوں بخار شخار ختم تھی ڳئے، تے ایں تیاری کر کے فوراً گھر ول آئے۔ اے ہݨ میݙو آ چکے کہ ایں آکھیا میں اپݨی امی کوں نہیں چھوڑ سڳدا ایں حالت اچ۔ تے اڄ ݙیہدے پئے ہو سو تھوڑا ہک چہرے تے مسکراہٹ ہے، اے مسکراہٹ ایویں تھوڑی جھوٹی ہے، دل اچ جو وی ہے، لیکن میں اپݨے ویوریں کوں بور نہیں کرݨا چاہندی کہ ہر وقت رووݨ پٹݨ تے اچھا نہیں لڳدا۔ جیڑھے میرے جتنے بھیݨیں بھرا میکوں سپورٹ کریندے پئن، اللہ انہاں کوں دھرے ݙیوے اور اللہ پاک انہاں کوں اپݨی حفظ ایمان اچ رکھے۔ ساݙے ڈھیر ساریاں دعائیں ہوسن، ساکوں ایویں سپورٹ کریندے ہو۔ تے اللہ پاک کہیں کوں بے آس نہ کرے، اللہ پاک کہیں کوں، کہیں دی امید نہ ترٹے کہ ساݙی جڑیاں ہن امیداں ایں چینل دے ذریعے، کیونکہ میں ایں چینل دے ذریعے اپݨے ٻچے پال سڳاں۔ تے تساں میکوں سپورٹ کیتی کرو، تہاݙا ٻہوں ٻہوں احسان ہوسی، ٻہوں ٻہوں شکر گزار ہوساں۔ اور انہیں دوستیں دی ٻہوں شکر گزار ہاں جنہیں دوستیں میکوں حوصلہ افزائی ݙتی ہے، انہاں دی ٻہوں ٻہوں شکر گزار ہاں۔ تے ہݨ جیڑھا نا اڄ جمعہ ہے پیا، تے میں بیٹے کوں آکھیا میں کہ ٻاہروں نکل ڄلوں، کیونکہ گھر اچ ویڈیو ذری مسئلے ہن، مسائل ہن پئے، بندہ ہر ڳالھ شیئر نہیں کر سڳدا۔ پرائے گھر ہے پیا، کوئی ویڈیو بݨاوݨ ݙیوے یا نہ بݨاوݨ ݙیوے، تے میں بیٹے کوں نال لا کے ٻاہروں نکل آئی ہاں۔ تے ہک بھائی دا کمنٹ آیا پیا کہ آپ کا اتنا بڑا گھر ہے۔ او اللہ دا نام منو، میرا او گھر نہیں، او میرے بھیا دا ہے، کرائے تے گھدی ٻیٹھے۔ تے فی الحال میں اتھائیں راہندی پئی ہاں۔ اگر تساں میرے نویں ویورز ہیوے تاں پچھلے ویڈیو اچ تساں ݙیکھ سڳدے وے۔ اگر پراݨے ہیوے تاں تہاکوں او وی پتہ ہوسی۔ پراݨے ہووے تاں تساں نہ پچھو اے سوال، نویں ہی ہوسو۔ تے میں فی الحال اپݨے بھیا کول راہندی پئی ہاں۔ تے جتنا تھی سڳے سپورٹ کیتا کرو، ویڈیو کوں مکمل واچ کیتی کرو۔ گزارش ہوندی ہے تہاݙے اڳوں ایہا ہی ساݙی بار بار۔ تے میں ایکوں ہاسپٹل گھن کے ونڄݨی ہاں، کیونکہ رات جیڑھے ویلے پہنچے ایکوں شدید بخار ہئی اوں ویلے وی۔ جیڑھے ویلے اتھاں دوائی چلدی پئی ہئی، ایکوں بخار شخار کائنا ہئی، ایندی طبیعت بہتر ہئی۔ لیکن ہݨ جیڑھا نا ایکوں ولا بخار تھیندا کھڑے۔ اتھاں وی انجیکشن مروائے نس ݙو ترے تے اوندی طبیعت فی الحال ٹھیک ہئی، لیکن جیڑھی ہݨ ایندے نا ولا بخار ہے۔ ول میں ایکوں ہاسپٹل گھدی ونڄاں، کیونکہ ہاسپٹل تاں پتہ ہے سرکاری ہسپتال ہے، 12 وڄے بند تھی ویندی ہے۔ تے میں بیٹے کوں آکھیا، میں کہ ویڈیو بݨا گھنوں، پچھے جیڑھا نا ہاسپٹل تے گھن ڄلساں، ول اوہے رپورٹاں چا ڄلسوں۔ اگر اوہا دوائی، میڈیسنز لکھ ݙیسن تاں اوہے ٹھیک ہن، نہ تاں اگر چینج کریسن تاں ولا ٻئی دوبارہ لکھوا آسن۔ تے امید کرینی ہاں میرے سارے بھیݨیں بھراویں کوں میری ویڈیو پسند آئی ہوسی۔ اللہ تہاکوں ڈھیر سارے خوشیاں دے نال۔ میں سانس پھل ڳئی ہے ٹردیاں ٹردیاں۔ تے اللہ پاک تہاکوں ہمیشہ اپݨی حفظ و ایمان وچ رکھے۔ ڈھیر سارے ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ، ڈھیر سارے دعائیں دے نال۔ اللہ حافظ۔